السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ طبیعت ٹھیک ہے؟ میں ہاں ارسلان، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ویلے لوک۔ دوستو، صبح صبح the time ہے، ہݨ فریش تھئے ہیں، ہݨ ڄلدے پئے ہیں گھر، گھر ونڄ تے ناشتہ کرینے۔ جیں دوست حال تک ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنو، ول شروع کریں اڄ دی مزیدار ویڈیو۔ دوستو، رات موسم ہئی بارش آلا تے ہݨ نکلی کھڑی فل دھپ۔ رات کوں موسم بہتر ہے، ہݨ ہوا چلدی کھڑی ہلکی ہلکی تے باقی بارش بورش آلا کوئی سین کائنی۔ ݙیکھو، کہیں طرف بارش دا کوئی امکان کائنی، فل دھپ نکلی کھڑی ہے۔ فائنلی دوستو، فارم والا ناشتہ چا گھدے سے، ہݨ ڄلدے پئے فارم تے، تہاکوں تائیں فارم تے ونڄ ملسوں۔ ناشتہ چا گھدے سے، ہݨ فارم تے ویندے پئے ہیں۔ دوستو، ناشتہ چا تے فارم تے آ چکے ہیں، ہݨ او ناشتہ کریندے پئے، میں ٻاہروں کھڑا۔ ہݨ دھپ ہئی سویر سویر نال تے ہݨ ݙیکھو ول بادل چڑھن۔ پتہ لڳدا نہیں، گرمیاں ہوئن نا، گرمیاں پتہ نہیں لڳدا موسم دا، ہک منٹ بدل ویندے موسم۔ ݙیکھو ہݨ ول موسم اتھاں، سویر سویر نال دھپ ہئی، ہݨ ول موسم بݨا کھڑے بارش آلا۔ دوستو، اے ہݨ ویندے پئن انڈا چݨن۔ اڄ ترے چھوہر ہن، ہک اڄ گھر ڳیا ودے۔ ہݨ اے ݙو ݙو شاید اے چݨسن تے چار ہک بندہ چݨسی۔ او اوندا بھائیوال ہے نا، اے جݙݨ انہاں چوں ہک نہ ہوسی، ول اے چار چݨسی ہک بندہ۔ اوندا بھائیوال اڄ کائنی، ول او اڄ آپ چار چݨدا پئے۔ موسم چیک کرو، اڄ موسم وی بݨا کھڑے بارش دا۔ فائنلی دوستو، ٹریکٹر چھک گھدے سے، ہݨ ڄلدے پئے گھر۔ اڄ گھر چھکوݨے، ہݨ گھر چھک تے ویندے پئے، تہاکوں تائیں گھر ونڄ ملسوں۔ دوستو، اڄ جمعے دا ݙینہہ وی ہے، سب دوستاں کوں جمعہ مبارک تھی ڳیا۔ دوستو، موسم دا کوئی پتہ نہیں لڳدا پیا، ݙیکھو ہݨ ول دھپ نکل آئی ہے، کوئی پتہ نہیں لڳدا موسم دا۔ کئی ویلے جھڑ بݨ ویندے، کئی ویلے دھپ نکل آندی ہے۔ او اے انڈا تے آئل مکس تھیا ہے، ایکوں لیساں والاں اچ، والاں اچ خشکی، اے انڈا تے آئل لیساں ول خشکی ختم تھی ویسی۔ ہݨ ایکوں والاں لا گھنو، ول تہاکوں ملدے ہیں۔ ایندے نال خشکی ختم تھی ویندے، تھوڑے وال سیٹ تھی ویندن۔ ہݨ ایکوں والاں اچ لینے ہیں، والاں اچ لا تے ول تہاکوں ملدے ہیں۔ جی دوستو، والاں اچ لا گھدی سے، چیک کرو کیویں وی آئی پی لڳدی پئی ہے۔ اڄ جمعہ ہے، جمعے دی تیاری کریندے پئے ہیں، والاں اچ میں کہیا چلو لا گھنوں، خشکی ہے، ختم تھی ویسی۔ ہݨ لا گھدی سے، ہݨ جیڑھے ویلے دھاسوں ول ایکوں ہکے لنگی دھوسوں، گھنٹے ݙو بعد دھاسوں، ول ایکوں ہکے لنگی دھوسوں، گھنٹہ ݙو ایکوں کھڑوں ݙیسوں۔ سونجل لائے سے کݨک کوں پاݨی تے میں لاوݨ آیا چکر، میں آکھیا شاید ڈھٹی پئی ہووے۔ ڈھٹی تاں پئی ہے، ہوا توں پہلے جیویں ڈھٹی پئی ہے نا کجھ، او ڈھٹی پئی تے ٻئی ایݙوں اے ٻئی ڈھٹی پئی ہے۔ جیکوں پاݨی کائنی لایا او ڈھٹی پئی، جیکوں پاݨی لایا او کائنی ڈھٹی۔ ساݙی کلھے نہیں ڈھٹی پئی، ہر کہیں دی ڈھٹی پئی ہے کݨک۔ ݙیکھو، اے کوئی پاݨی لایا سے، سارے گھاہ کوں پاݨی لایا سے، ول سارا پاݨی بچ ڳیا، ول اساں ہݨ کݙے کروں؟ ول او کݨک کوں لاوݨا پئے ڳیا جی۔ ہݨ ساݙا اے والا گھاہ مک ڳئے، جیڑھا جیکوں ہتھ لائی کھڑا ہے پہلے، ہݨ ایکوں ہتھ لائی کھڑے ہیں۔ اے دے نال والے ݙو گھاواں کوں ہتھ لڳا کھڑے۔ ݙیکھو، اے والا پلاٹ وی ہے، ہݨ پرلے پلاٹ کوں وی ہتھ ݙوہاں سائیڈاں میݙا ٻیلی کٹھے لائی کھڑے ہتھ۔ تاں میں آیا وداں ایݙے اپݨے رائے کوں چکر لاوݨ۔ ݙیکھو، ساݙا ایݙوں اڳوں اڳوں تھوڑا کہ رایا ہے، پچھاں ہے رایا، حالی ہے کچا سارا۔ ایکوں حالی دیر ہے، ایویں سمجھو کݨکاں کپیندے پئے ہوسن تے ایندے اڳوں پچھوں رایا ونڄ کپیسی، یا پہلے کپیسی یا بعد اچ۔ حالی ہے کچا۔ اے ساری ریتلی زمین ہے نا، ایکوں پاݨی کڈھݨ توں لایا کائنی سے ول۔ ملیر میݙے اندر گھدے کپ، حالی اساں کائنی کپا۔ ساݙے اوویں رائے کوں ہے حالی دیر۔ ہیں سائیڈ توں ہے ہی کائنا، پچھلی سائیڈ توں ہی کائنی۔ پرلے پلاٹ ݙوہیں ٹھیک ہن تے تریجھا گھٹ ہے۔ اے ݙیکھو رایا۔ اے ساری زمین پئی، ہیں دفعہ ایݙے اڳے کݨک ایݙے وہیندے ہا تے ہیں دفعہ کئی شے کائنی وہائی۔ ایݙوں مٹی چوائی سے، کوئی جھکا کرائے سے، او اوویں اچی پئی ہے سہی، اوکوں ول کجھ ہی کائنی کرایا۔ ݙیکھو چیک کرو رایا۔ تاں ہیں رائے نال تیل وی بݨدے، آئل اساں ہیں ڳالھ وہائے، اساں ایندے نال تیل بݨویسوں۔ اڄ کل تہاکوں پتہ ہے مہنگائی ہے، تیل مہنگا ہے، ول اساں ایندے نال تیل بݨویسوں۔ تے کھل وی بݨدی ہے ڈھانڈے آلی۔ تے ٻئے ایندے ٻہوں فائدے ہن ایں رائے دے۔ پھر میݙے آلی گھاہ حالی ہݨ کپݨ آئے ودن، تقریباً ٹائم تھیندا پیا ہݨ 12:30 دا، 12:30 اے گھاہ کپݨ آئے ودن۔ بندے چار پنج ہن، ترائے او آپ بھرا ہن، ݙو بندے ٻہن۔ اے اتنی لیٹ آندن نا، اے آندے ول ڳالھیں اچ ودے رہندن۔ ایویں فلاݨے نال یاری فون کر کے آ بھئی، اساں گھاہ کپیندے ٻیٹھے۔ فلاݨے فون کر کے آ بھئی، اساں گھاہ کپیندے ٻیٹھے۔ دوستو، چیک کرو، ساݙی ریتلی زمین ہے۔ تے ول وی ݙیکھو، راہیا ماشاءاللہ صحیح تھیا پئے۔ ہݨ ڄلدے ہیں اُݙے گھاہ کوں چکر لینا، گھاہ کوں چکر لا تے ول ڄلدے ہیں واپسی۔ جمعے the time تھیوݨ والا، جمعے دی تیاری کروں۔ تے ول جیویں اڳاں the routine ہوسی تہاݙے نال شیئر کریسوں۔ دوستو، ہݨ کرینے کپڑے استری، کپڑے استری کر تے ول تہاکوں ملدے ہیں۔ دوستو، ہݨ ڈھاندے ہیں، ڈھا کنوں ول تہاکوں ملدے ہیں۔ فائنلی دوستو، روٹی چا تے فارم تے آ چکے ہیں اور روٹی کھاندے ٻیٹھے ہیں۔ میں ٻاہر چھاں تے کھڑا ہاں، روٹی کھا کنوں ول تہاکوں ملدے ہیں۔ فائنلی دوستو، بینک چ ویلے تھی ڳئے، ہݨ ڄلدے پئے ڈائریکٹ گھر تک، اتھاں گھر ونڄ۔ فائنلی دوستو، فارم توں آ ڳئے، ہݨ ڄلدے پئے پاݨی بݨاوݨ، کل اساں لاوݨے پاݨی، ہݨ ڄلدے ہیں پاݨی بݨاوݨ، تہاکوں اتھاں ونڄ تے ملدے ہیں۔ فائنلی دوستو، پاݨی والی جا آ ڳئے ہیں، پاݨی بݨیندے پئے ہیں، اوݙے پاݨی بݨیندا پئے۔ اڄ اساں ٹیوب ویل کائنی چلاوݨا، ٹیوب ویل چلیسوں کل سویر سویر نال۔ ہݨ رات کوں چلاؤں دا، رات دا ول ذلیل تھیسوں۔ ایں کل سویر کوں چلیسوں، ہک رات ذلیل تھیوݨا پوسی۔ ہݨ کل سویر سویر نال چلا ݙیسوں ٹیوب ویل، کل رات تک تھی ویسی، یا پرسوں سویر تک ونڄ تھیسی سارا۔ اساں اُݙوں ٹکے بݨا آئے ہیں، ہݨ اتھاں بݨیندا پئے، ول اتھوں ہک توا ݙیوݨے، او ݙے تے، ول سارا تھی ویسی، ول بݨ ویسی پاݨی، ول سویرے ٹیوب ویل چلاوݨے۔ ہک پلاٹ لڳا پئے، اُݙوں میرے خیال پہلے پلاٹ لڳا پئے، باقی اوویں سارے بچے پن۔ ہݨ سویر سویر نال ٹیوب ویل چلا ݙیسوں، انشاءاللہ پرسوں سویر تک یا کل رات رات تھی ویسی۔ ایں کݨک کوں لاوݨے، کݨک کوں پاݨی لاوݨا لازمی نے نا۔ دوستو، ہݨ ڄلدے پئے اُݙے توا لبھݨ، اُݙوں جیڑھا توا ݙیوݨے نا، او توا نہیں لبھدا پیا۔ او لبھدے ہیں کتھاں ہے؟ او اتھاں پیا ہوسی یا ول پتہ نہیں کوئی چا نہ ڳیا ہووے۔ پہلے اتھاں ݙیکھ آنے، اتھاں نہ پیا ہووے۔ دوستو، توا لبھ چکے، ہݨ چائی ڄلدے ہیں، اتھاں ونڄ تے لینے ہیں، لا تے ول سارے ٹکے بند تھی ڳئے، ول واپسی ڄلدے ہیں گھر۔ تو اتھاں ہی کریں نئی ویڈیو دا اینڈ۔ امید ہے ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳے، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، دوستاں نال شیئر کریسو۔ ول ملسوں نویں ویڈیو نال، تب کے لیے اللہ حافظ۔